انفلوئنس، سائیکالوجی آف پرسویشن۔ اے رابرٹ گالدینی ءِ یک کتابے کہ نوشتگی، مطلب کہ یکے چون متاثر کنے اور چون پرسویڈ کنے، آئی ڈیسیژن میکنگ ءَ تو چون انفلوئنس کرت کنے وتی ایکشن ءَ گوں۔ نوں آئی ءَ بازیں پرنسپل انت کہ ڈسکس کرتگاں، آئی تہا شش دانگ پرنسپل انت۔ ایشاں ڈسکس کنیں یک پہ یک ءَ۔ ایشاں گوشی ویپنز آف انفلوئنس، یعنی ہتھیار یا سلاح انفلوئنس ءِ۔ اوکے، ادا من ترا گوشاں ریسیپروکیشن۔ ریسیپروکیشن ہستیں تو بزانے کہ چون یکے ترا مینیپولیٹ کرت کن اور احسان چیرا کرت کن، تو آئی ءَ انچو کنے کہ انسان احسان چیرا مہ بے۔ نوں اے گوشی کہ رول ایں، ہر کلچر ءِ توکا بچار اے چیز مان ایں کہ یکے ترا یک احسانے کن، یکے ترا چیزے داں، تو بایدیں آرا ریپے بکنے۔ چوشیں ما اے ریسرچر رابرٹ ءَ چارتہ، چوشیں سوسائٹی یا کلچر نی کہ اے پریکٹس نہ بوگا ایں۔ شاں پدا چارتہ کہ کجام مردم چنو مینیپولیٹ کناں۔ امریکہ ءِ توکا یک آرگنائزیشنے یا سوسائٹی گوشت کنے، انڈین ریلیجیس، کہ اودا شتہ ہرے کرشنا سوسائٹی گوشاں۔ شان چیریٹی ضرورت بوتہ، پمشا کہ شانی ہما ڈیووٹی کہ ہستاں، ہزاراں مردماں نان چیز ضرور دیگی ہم ہما ہمیشاں شتگاں روڈ سرک چیریٹی ما زوریں، شان کسا چیریٹی نہ داتگاں۔ اوکے، نوں پدا آیاں چون کرتہ ہمے آرگنائزیشن ءَ ہر کا آتکا، ایشاں یک ہما کاپی داتا گیتا ءِ، بھگوت گیتا، اینڈ ریلیجیس بکے۔ پدا ہما دومی مردم کہ داتگ، ایشاں گوشت من ضرورت نہیں، گوشت کہ بزوری انچیں فری گفٹ مئے طرف ءَ۔ او یک فری گفٹ مئے طرف ءَ۔ خیر، پدا آ احسان چیرا بوتگاں، یک حسابیا مجبور بوتگاں، گوشی زہنی گوشی منا کتابے دے۔ نوں پدا گوشتگی اگہ تو مئے واسطہ چیز کنگ لوٹے، تو مئے واسطہ کمو ڈونیشن بدے، چیریٹی، کہ مارا مدد برسی۔ نوں ظاہر ایں، آیانی کلچرل انسان اپ برنگنگ ہمشیں کہ اگہ ما وتا بچاریں ہنچو چی کنگ بوتگیں، یک چیزے ترا داں مپتا مزوری یکے، یا ہمے چیز ما شما انسان لرن کن کہ یکے ترا یک چیزے داں بدل تو پدا بدئی۔ ہاں نا، اے بلے مردم اگہ مردم تی وت دگہ وڑی بی نا، آ تی واسطہ کن تو پرا نہ کن۔ یا پدا نوشی یک دگہ مثالے کہ برے برے لہتے مردم اینا گونڈیں احسانے کن، پدا اشاں مردم سکیں بلاہیں احسانے کشی۔ یک مثالے داتگی کہ یکے گوشتہ وتی اسٹوری، ضرور آئی ریسرچ اسسٹنٹ بوتہ، یک چیزے بوتہ، پروفیسرے۔ گوشتی ساری ساری منی گاڑی اسٹارٹ نہ بوتہ۔ پارکنگ لاٹ ہمودا ایریا بوتہ، و اچانک یک مردمے شودا آتکہ گوشتہ کہ تی گاڑی اسٹارٹ نہ بوگا ایں۔ اور من ترا، من چاراں من چی کرت کناں، ترا ہیلپ کناں۔ پدا شتہ گاڑی چارتہ، ما چی پچ کرتہ، چارتہ کہ چی سسٹم ہرابی۔ پدا شر کرتہ داتگ، اسٹارٹ کرتہ۔ رندا آئی گوشتہ کہ تھینک یو ویری مچ، بزاں تو سک باز من ہیلپ کو۔ ہرچ کاری بھی اچ من طرف تو ودی دفعہ دوز مدار من بو۔ آئی گوشتہ اوکے۔ پدا ماہی رند زانتگیں، ماہی رند پدا ہمائی دیتا اور گوشتگی کہ من کمے تی گاڑی ضرورت ہے، من انچیں ارجنٹ کارے آتکا کہ من اے کنگی ہیں، اگر تو دات کنے۔ آوا احسان چیرے بوتن گوشی، حقیقت اگر تو بچارے پورے اسٹرینجرے، یک انچیں مردمے کہ نہ زانتی۔ گاڑی ءَ لوٹگا ایں، گاڑی ویلیو بلکہ 20,000، 30,000 ڈالر ایں۔ بلے نوشی من ناگوشت ہم نہ کرتا۔ شی منی واسطہ احسان کرتا و احسان چی بوتا گاڑی شر کنگا و چونیں بلکہ 50 ڈالر یا 20 ڈالر کار ایں۔ بلے ہما نوں لہتے گوشی ہمیں گونڈی فیوراں چہ بلاہیں فیور کش انسان۔ خیر ماشین داتا۔ آ پدا گوشی ڈرائیونگ لائسنس ہم نہ بوتا، رند من زانتا۔ نوں پدا ایر گاڑی جتا پروشتا، پدا آورتگ لوگ دا پیڈ کرتا۔ ایشی چہ زانگ بی کہ گونڈیں احساناں چہ بلاہیں فیور کشت کا مردم۔ نوں یک دگہ مثالے داں کہ لہتے گونڈو انچیں شوئے بوتا، آیاں گوشتگ بیائے مئے شوئے بوگا ایں، ہنچو ہمے ریسرچ ءَ روگا بوتہ، یکے ءَ راہ گپتگ مئے شوئے بوگا ایں۔ ما اے ٹکٹاں، منی لہتے ٹکٹاں ما لوٹیں بہایش کنیں، ما لوٹیں لہتے مردم بیئیت۔ اے ٹکٹ ءِ بزاں گوشتے چنکریں 5 ڈالر بزاں کاسٹ انت۔ نوں آئی گوشتے کہ سیٹرڈے ءَ من جند ءَ ٹائم نے، من دیگہ کار ءَ من ٹکٹ چون کناں وتی دل ءَ گوشتگی نا۔ این گوشتے کہ بزاں من ضرورت نہیں، بلے آئی گوشتے کہ بزاں اے پدا گونڈو بوتگ، ہمشاں گوشتے میں شو ءَ بیا، یک صاحبی ءَ نوں آ گوشی ما پدا گوشتے کہ اوکے، تو اگہ میں شو ءَ نیائے، میں چاکلیٹاں، 1 ڈالر یک چاکلیٹے، تو ہمے چاکلیٹاں زرت کنے آئی جاگہ۔ اے نوں گوشی، من گوشتہ بابا ما نا گو بزاں، بلے من اود روگی ہم نہیں، شر ما آئی دل ہم چی نہ کناں، من چاکلیٹ ہم زوراں۔ نوں اے گوشتی کہ اگاں اے چیزے چارتا اگاں کہ ریکویسٹ کنگی، ترا ریکویسٹ کنگی کہ کرا یک بری بلاہیں ریکویسٹ اپ کہاں، انچیں تو زانے نہ بی، پدا کنسیشن ہی کن، کنسیشن من نہ زاناں بلوچی چی گوشاں، یعنی ہمائی بدل ءَ ترا یک گونڈیں پدا چی داں تو گوشا، او، ایشی نسبت ءَ و ایشی شرتریں من ایشرا کناں۔ پرچ کنوں باریں چونیں مثال یک دے بی من گوشانی۔ نوں ایشی سمپلی اگر ترا یک بلاہیں ریکویسٹ منارینگی، گونڈیں بزاں اگر ترا وتی ریکویسٹ منارینگی، یک بلی بلاہیں ریکویسٹ اپ کن پدا کسٹریں ریکویسٹ آئی چک کپتے۔ ہاں، ایشرا گوشن ریجیکٹ دین ریٹریٹ۔ یک بری ریجیکٹ بی پدا ہما ریٹریٹ کن ترا بزاں۔ پدا گوشی کہ اے چیز حیال ہم دارگی کہ اے کہ میتھڈاں کار بنداں، اے ہنچو نہ انت کہ ہنچیں ایکسٹریم ریکویسٹ کن کہ پدا ہچ ایشی گوما میچ ہم مہ بی، باید دوئیں ریکویسٹ میچ بکناں۔ اور پدا نوشی اے پدا گوشگا اگہ ترا یکے کرا 5 ڈالر زنگی ہیں۔ مثال اے داں گوشا کہ اے انچیں چیزیں based on experience, experiment, human behaviour زانا۔ ہیومن چون کار کن۔ اوشی ترا یکے کرا 5 ڈالر ضرورت ہیں۔ تو چون آر گپت کنے، ہاں؟ تو گوشی یک بر برو بلاہیں ڈیمانڈ بکن کرا۔ تو گونا 20 یورو ضرورت ہیں، فرض کن 20 ڈالر تو منا دیے۔ پدا گوشی کہ من کرا 20 یورو، چلو گوشی 5 وہ بدے، 5 بوت کن۔ پدا تو گوشی اوکے، مطلب کہ ریجیکٹ بو، پدا ریٹریٹ ہما، تو آ دومی ریکویسٹ پدا کستر لگی کمپیریٹیولی۔ اور ادا شروع گوشن کانٹراسٹنگ افیکٹ، یک بر تر بلاہیں چیزے گوشی، پدا تر دومی چیزے گوشی، او پدا گوشی، اے چو شر رہی۔ 5 چی بی او 20۔ 5۔ ہاں۔ پدا یک دیگہ گپے جن کمٹمنٹ اور کنسسٹنسی ہے۔ گوشی اگہ انسان یک گپے جاں، پدا نارملی ہمشیں کہ وتی گپ سر اوشتی، اگہ ما اوشتی، سوسائٹی آرا یک حسابی ہراب گوشی، آ وت توکا وتی ہوشار فیل نہ کن، ہاں۔ پمشا کیلیفورنیا انچیں پٹیشن اش سائن کرتگ کہ کیلیفورنیا شوکتر کنی، درچک اشتر جنی، خوبصورتی کنی۔ شتگاں لوگ پہ لوگ، گوشی تو اے لیٹر سائن کن، اے لیٹر ما اود پارلیمنٹ پدا راہ دیں کہ ما گوشیں کہ اپروو بہ بی اور کیلیفورنیا خوبصورت بہ بی، درچک بہ بی، سرسبز بہ بی، وش بہ بی۔ ہر کس لوگ دپا شتگاں سائن کرتگ کہ شریں کارے۔ پدا این توکا ہمے سیلف امیج ہم جوان بوتگ کہ ما شریں کارے کنگا اوں۔ ای بزاں یک شریں سٹیزن ای وڑیں ہر وہدا کار کن، کارا ہمے حیال بریں، ملک شر بہ بی، شہر شر بہ بی۔ ایر ایشان ریکویسٹ کرتا۔ پدا رندا ہما لوگ دپا شتگاں۔ آیاں گوشتہ کہ لہتے ٹائم ءَ رند ما ادا یک بورڈے جنگ لوٹیں کہ دا مردم گاڑی گوزاں تیزاں، ما نویسیں ڈرائیو سیفلی، سلو راہ بروے۔ ما تئی دگری نقصان مرسی۔ دگری نقصان مرسی، تی گارڈن دیمے جنیں۔ نوں گوشی آوا آیانی کرا ہما سیلف امیج ڈیولپ بوتا کہ ما شریں سٹیزنیں، ما پیسرا، یعنی انکانشسلی آئی پیسرا شریں کارے کرتا۔ سٹی بارے، سٹیزنانی بارے۔ نوں آئی یس گوشگ جواب سک باز گیشتر بوتا ای ریکویسٹ ہم۔ حالانکہ بلاہیں بورڈے بوتا، ای لوگ دیما پاک بلاک کن۔ بورڈش ہم پیش داشت، چی چو ظاہر کی امیج تا، بلے گوشی اگہ ما وتی گپا چی دور ببیں و بزاں ہرابیں گپے کہ ما شریں سٹیزنی اوں، ما وتی سوسائٹی چیزانی حیال گوریں۔ حیال گوریں، ہاں۔ ہمے واسطہ اش الاؤ کرتا۔ پدا آ مردمان کہ پٹیشن توکا آئی لوگ دپا نشتگاں، شما پٹیشن سائن کنیں کہ ما کیلیفورنیا زیادہ خوبصورت کنیں۔ آ مردمان سائن نہ کرتا۔ پمشکا آیانی ہما سیلف امیج ڈیولپ نہ بوتا۔ نوں ادا اے پیرنٹس آنی واسطہ گندے، پیرنٹس وتی تو بچار، نوں تو گوشے کو کہ اے گپاں، یا انچیں گپاں، بری مارکیٹنگ، بری چی، من چی پائدے بیش چی گپاں۔ ہر یک ہمے چیزے گوشی۔ بلے گوشی اگہ یک پیرنٹے وتی چکی شر کنگی، مثالے، آئی سیلف امیج ءَ جوان کن۔ پرز کن آرا تو ہنچو بگوش کہ آئی ٹروتھفلی آ دروگ نہ بندی۔ یا اگاں وانوکے ہم نہ سکیں، بگوش وانوکے، ٹائم سر رو، ٹائم سر پاد کے، یعنی تو آئی امیج جوان کو۔ پدا ہمے چیز ءَ کوشش زیادہ کن کہ آ وتارا ہما وڑ پر تو گوشت۔ آ وتا ہما وڑ ءَ بداری تو گوشت۔ بلے بازیں مردم چے کناں، کلیم بجن اسکول ءَ نہ رو، یعنی چوشیں حیراتے۔ اے بلوچ۔ ہما سیلف امیج ءَ جوان نہ کنیں۔ آئی سیلف امیج چی بو؟ آئی سیلف امیج ہمے بو، ما ہمے مردم، من اسکول ءَ رواں، نہ من واناں۔ نوں اے جاگہ ہمے چیزیں کہ ادا فائدہ بوشی۔ گونڈیں گونڈیں چیزیں سیلف امیج ءَ جوان کن۔ اگہ گونڈیں تو گندے یک کارے خراب کن، بلے آئی الٹا سیلف امیج ءَ جوان کن، بزاں تو من تری وڑیں مردمے سمجھاں۔ ہاں۔ آ پدا وتا ہمے وڑ کوشش کن۔ ہمشہ کہ انسان پروگرامڈ نہ گوشاں۔ لہتی چیز پری پروگرامڈ نہ گوشاں۔ کانشنسلی انچو ما فکر نہ کنیں، مئے مینٹل انرجی دمان ڈرین بی، اگہ ما ہر چیز ءَ بنندیں آڑ فکر کنیں۔ یکے بوتہ سیگار کشگ عادتی بوتہ۔ گوشی من ہر وہد گوشت من سیگار یلہ دیاں، بل پدا ہم کشتگی۔ پدا گوشتگی یلہ دیاں، پدا ہم کشتگی۔ پدا گوشی 1000 رند منی ذہن ءَ آتکہ کہ بلکہ اگہ روچے 1000 رند کہ من گوشت من یلہ دیاں، 1000 رند چی آتکہ کش۔ ہمشہ کہ یک انچیں چیزے نا، طلبی نشہ ای۔ شی ءَ پدا ہمے چیز چارتہ گوشتگی، ضرور یک جاگے ونتگی، پدا ہمے اپلائی کرتہ، وتی پت، برات، سجہی حال داتگ من سیگار بزاں یلہ دیگا آں۔ آیاں ہم زانتگ کشگا آں، بلے گوشتگی من یلہ دیگا آں۔ پدا سک کوشش کرتگ بزاں منی سیلف امیج خراب مہ بی۔ اگہ ہما حیال آتکگ انت، گوشی اوکے، من اے مردم ءَ گوشتگ اگہ من چو بکناں، خرابیں کارے، پدا گوشی کہ آں، اے بزاں وتی ہبر سر نہ وتی ہبر سر نہ گوشتی۔ انسان ہمے وڑیں ہر وہد ءَ کوشش کن وتی گپانی سرا بہ بی۔ پمشا کار پدا ویلیو نہ بی، ہما ویلیو رو۔ مردم آئی سر اعتبار نہ کناں۔ اے ہشکا آ نہ انت کہ یکے کانشیسلی اے چیز ءَ بکن، وت سب کانشیسلی پروگرامنگ تھرو ءَ ہمے چیز ءَ کن کہ منی امیج ہراب مہ بی۔ یک دگہ گپے سوشل پروف ءِ۔ یک پرسویشن اور انفلوئنس طریقہ ہمشیں کہ گوشی سیلزمین کہ ڈور ٹو ڈور رون چیزاں بہا کناں، آنی یک اسٹریٹجی ایشیں کہ ہما مردم چیز زوری، اگہ یکے زورت دوستی بی، گوشی چشیں دگہ مردمے ہک دوستی بی آ چیز، ما بہائی کرت کنیں آئی کرا، پدا اگہ نامے دیاں، پدا آ مردم کرا رو، گوشی پلانی اے چیز دوست بیت، مارا لگی ترا ہم دوست بی۔ یعنی یکے ریفرنس اش دا و انسان ہمے وڑیں گوشی۔ اگر تو یک چیزی سامانی زورے، تو اگر ریسٹورانٹ روے چیزے آرڈر دیے، تو چارے کجام مردم کجام چیز ورگا، ضرور ہما شرتریں۔ انسان اے چیزاں ہم چاری۔ ٹی وی آئین توکا کہ تو چارے، چن کندگ ما۔ گوشی کندگ کہ یک چیزے فنی ہم نہ ایں، بلے کندگی مان کناں۔ بعضی مردم گوشن چہ پوکیں چیزے ویڈیو این توکا کندگ ما اریٹیٹ بو۔ بلے پروڈیوسر شان وت مان کناں کہ انسان انچیں چیزے کہ آ گندی کہ آ ویڈیو توکا کندگ ما، آئی اگہ بلی آ چیز آرا چو فنی نہ لگی، بلے آرا آ پروگرام پدا شرتر چی لگی کہ بزاں کامیڈی۔ اے سوشل پروف دکیں۔ و ہر وہدی گوشی تو یک کارے کنے، تو چیزے نہ زانے، تو صبر کنے، بارے دومی مردمی چون کن، پدا چیزے تو زانے کو کہ ای وڑے استعمال بی۔ ای ہما یک سوشل پروف چیزی۔ ای بیہیویئر گوشی ما شاپنگ توکا ہم کار بندیں۔ یک دیگہ انٹرسٹنگ مثال ای پدا ہما ای پیرنٹس آنی واسطہ ہم چا، یک اشرا وانی ازاں کہ چون پیرنٹنگ شریں وڑی کرت کن۔ ہاں؟ لہتے دگہ گونڈو بوتگاں، لہتیاں لیب کرتہ، لہتیاں وتا چو دور داشتہ۔ اے گونڈو کہ وتا سک دور داری اش چہ مردماں، پدا گوشی یک مزن بی ہنچو مردماں اوائڈ کن۔ ہاں، نہ، کہ وش نبی مردم۔ وش نبی، سوشل نبی۔ نوں ایشی ایک چہ گونڈی چیز گار کنگ ایزی تریں۔ چونی گار کرتا؟ پدا انچی ویڈیو شیئر کرتا، یک گونڈو انچو دور اوشتاتا، گونڈو لیبا، آ گونڈو رو آئین کرا لیب کن۔ ہما گونڈو کہ دور اوشتاتا، تو پچا نہ جتگی کہ ہاں برو ترا کلام بگی لیب کن، چشیں آ وڑیں تو پرچا دور اوشتاتگی۔ سائیکولوجی ٹرک کار بستا۔ شری ایشیں، فرض کن شاں اگہ چیزی یکی زانتی سائیکولوجیکلی سرپدی بی چون انسان بیہیویئر کار کن، آ پدا ہما چیزیں امپلیمنٹ کرت کن۔ اوکے۔ آ گونڈو اوشتاتہ بوتہ، شی ویڈیو پیش داشتگ، آ گونڈو روگا این گوما لیبائیں۔ انچو دور اوشتاتہ ہمائی جند وڑا۔ نوں پدا آ ہما انچو کچھ نہ جت، ہچ چیزے نہ کو، کلاگش نہ، بس انچو شر لیب کو۔ پدا اگم دور اوشتاتا، آ ہم پدا انچو شتا ہمائی گوما ٹھیک کرتا۔ پدا لہتے گونڈو کہ ویڈیو اش پیش نہ داشتگاں، پدا ہما وڑ انگت بوتگاں، انچو وتش دور داشتا۔ آ کہ پیش داشتگاں شرتر ہور بوتگاں۔ ہمشہ ضرور ترسی بی پرچی نیلیتے۔ یک دگہ انفلوئنس، یک چیزی گوشنت لائکنگ، یعنی بزاں دوست بوگ۔ نوں یک کمپنی ہستیں، وتی سجہیں آؤٹ لیٹی بند کرتگاں، بزاں دکان مکانی بند کرتگاں، یک چیزی داشتگی کہ ہر مردم لہتے مردمی زر داتگاں، شما یک پارٹی ایر کنے، پدا لہتے سامانی ہم داتگ، سامان ہم شما وتی کرا ایر کنے، چین کنٹینر نا، کنٹینر رو انچین داتگ، فوڈان توکا ایر کناں۔ ہر کس کہ شما پارٹی، شما فرینڈز مردم انوائٹ کنے، آ کہ کایاں، شما گوشے اے سامان لہتے بہائی ہیں۔ شما سامان بہا بنتا، و شما چیز ہم بہائی۔ نوں اے سک یو ایس توکا سک باز، بلکہ دگہ جاگہ ہم چش نزاناں، بلے ہمے اسٹڈی یو ایس توکا بوتا، سے کمپنی سک باز اے اسٹریٹجی کار بستا۔ گوشی یک روچے تہا ملین شی ارن کرتا۔ زر۔ نوں ایشاں آخر چارتا کہ اے کجام سائیکالوجی ہیں، پرچہ چش بی؟ بازیں مردم گوشی کہ ما فرینڈ مارا انوائٹ کن، ما مارا وہیں مارا دل ہم نبی، فرینڈ دوستے نا۔ نوں اور پدا کو درا گوشی مارا ہزاراں ٹفن ہم ہا، لوگا ہم، ما ہمینچو زورتا کہ نوں ہچ چیز ٹفن ضرورت نہیں۔ یک صاحب یا مجبور بن۔ ہمائی دوستی چہ مجبور بن زورا۔ نوں ناگوشت ہم نہ کناں کہ فرینڈ ایں۔ چیریٹی آرگنائزیشن ہم ہمے چیزا کناں کہ فنڈز گراں۔ اے ہما مردم کہ گوشاں بیا مئے کرا رضاکارانہ طور پر کار کن، والنٹیئرلی۔ پدا ہر کہ کہ رو والنٹیئرلی کار کن، پدا ہمائی جند ہمائی وتی علاقہ ءَ راہ دیاں۔ تو اودا برو مئے واسطہ چیریٹی کلیکٹ کن۔ نوں ایشی چیز چی ایں؟ سائیکالوجی ایشی پشت چی ایں؟ کہ اگر تو دگہ علاقہ ءَ روئے کس ترا نہ زان، بلے اگر تو وتی علاقہ ءَ روئے وتی نیبرز ترا زاناں، ترا دیتگش، بلکہ ترا دوستش بی، و پدا ہما اگاں ہما آرگنائزیشن چیریٹی دیگی نہ ایں، بلے ترا دیانتی شرطے۔ ہاں، بلے دیانت، پمشکا کہ ترا گنداں دیما تو ئے۔ تاکہ مردم ہما لائک فیکٹر وجہ چہ ریجیکٹ مہ باں۔ گوشی یک دگہ افیکٹ یار گوشاں ہیلو افیکٹ کہ چارگ بوتا کہ آخر رنگ کارداری چیزیں تہا۔ اے چارتگش کہ شر رنگیں مردماں مردم شرتر سمجھاں۔ اور اے کینیڈا ءَ پدا یک الیکشن مثال داتگی کہ ہما بزاں پالیٹیشن کہ رنگ ءَ شرتر ءَ، نارملی آیانی ووٹ اگہ تو بچارے دوئیں سیم چی بباں، بلے آیانی ووٹ گیشتر بو۔ اپیئرنس اش چو فرینڈلی تریں۔ نوں آ مردم کہ جاب ہم اپلائی کناں، یہ چیزی گوشتہ کہ آ شرتر سوٹ بوٹ، آ ہم شرتر کنسیڈر کناں، بلے دوئینانی کوالیفیکیشن یا کہ ایجوکیشن سیم بہ بی۔ لیگل سسٹم حتی، اے گوشی اتھر، ہمیں اتھر نہیں کہ کتاب نوشتہ، اے گوشی شرم گپیں، بلے عدالتیں توکا ہمے چیز ہم بی کہ ہما مردم کہ شر رنگ تریں، آئی ڈیسیژن، ڈیسیژن شرتر زورگی بی۔ ڈیسیژن آئی خلاف کمتر بی، یعنی آرگا فائن ہم بی، آرگا چی دی۔ گوشی، اے چیز ما وا آبزرو ہم کرتا کہ اگہ گوشی شر رنگیں گونڈوی شیطانی کن، مردم چو بد نہ براں۔ بلے اگہ یک بدرنگ شیطانی بکن، مردم سک بد۔ گوشی اے چیز چارگ بیت اسکول ءِ تہا ہما ٹیچر ہمے چیز ءَ سمجھاں کہ آ اسٹوڈنٹ شر رنگ کوئی۔ آ شرتر ٹریٹ کناں کلام۔ شرتر ٹریٹ کناں، ہاں، گوشاں اے ذہین تریں ہما۔ رنگ بنیاد۔ گوشی اگاں اوکے، بازین رنگ و ہیر نی، بلے پدا ہم کامیاب آں۔ آ چے حساب ءَ؟ ایشاں پدا یک چیز کرتگ کہ آ سیلز مین کہ سیلز کناں، چیزاں بہا کناں، تو چہ یک رنگے بی، ٹیپی شریں سوٹ بوٹیں مردم۔ ہمے چیز بی اوکے۔ اے بزاں دروگ نہ بندی، ضرور میں شریں چیزی گوشی، شریں، ٹھیک ہے۔ گوشی بیک گراؤنڈ اگہ یکی گوما سیم بہ بی، گواہی سیم ریلیجن بہ بی، سیم ایج بہ بی، سیم ہما ایتھنیسٹی بہ بی، ہما اے ہم بازیں انفلوئنس کناں مردم۔ گوشی یک سیلز مین ہنچین بیتا، سک باز سیلز کرتا گاڑیانی، بلے آئی کار چی بوتگ، پرسا مردم آئی کرا اشتگ۔ ہاں، نوں آئی چارتا، اوکے، اگر کسٹمر ٹرک کی زورگی، پدا ٹرک کی گپی جتا، پدا گوشتے، اوکے، من کہ چی شباں، من کہ فری باں، من وتی ٹرک ءَ زوراں، من رواں پلان جاگہ بزاں، چو ڈرائیونگ کناں یا پلان کارا کناں، نوں ہمائی بزاں من ہم ہمے چیز کناں، من کارا کناں۔ اگہ آئی گوشتہ من پلان جاگہ پیداک بوتگ نا، آئی پدا گوشتہ ہاں، پدا یک گوشتہ کہ ہاں، منی چے ہم ہمودا پیداک بوتہ، یا منی جنین، یا منی جند۔ انسان سائیکالوجی ہم شنگ اگہ آ مردم گوما سملیرٹیز بی، بیک گراؤنڈ سملر بی، یک چیز سملر بی، آ شرتر انفلوئنس بی، آ شرتر ہما گپا زرت کن۔ زرت کن، سرپد بی۔ ہاں۔ گوشی، اگہ تو یکے سرا مثبت کامنٹے ہم دیئے، تو گوشئے، او ماشاءاللہ تو چو شر گندگا کائے، یعنی کہ یک تعریفے کنے۔ گوشی، بلے اگہ 100% حقیقت نہیں، بلے ہما سیم افیکٹ ہستیں کہ ہما حقیقت نہ ہستیں۔ سو، اے ہم ہما چیز بو کہ تو تعریف کو آئی وش بو، انفلوئنس گشتر بی۔